اظهر الحسد انکه دا حسد تخصیص والی شو وی بنا دا کوڑی سحر جادو سکیم سازش دشمنه که دا شیطانی که دا انسانی پا حسد دا حسد ستا وائی طالبان وی تمنی و زوال نعمت عن المنعم علیه یو غفته دا پس خیدل و تموائی تمنی و زوال نعمه مثل دا نعمت دا منعم زویم خدایا دل دا علم ولی ورکڑے دے دا حکولی ولی دے دا مولا ولی دے دا خلق عزت ولی کئی سپینا جامع ولی دا موٹری ولی دے دیتا حسد وی دا دی ولی ورکڑی چی دا نوی دا تمنا کے یار دا دیر خطرناک شیر مضموم ٹول حسد مضموم دے اور دمرا خطرناک شیرے یو حدیث میں کہتا وی دا عرفی پروز دا عرفات میدان کے اللہ گناہگارم بخی فرشتے وی پلان کی گناہگار وی دا میں مسرہ بخا وہ کہتا چاپ از لکی حسدی مسلمان تا دا عرفات پاغا میدان کے امن بخی یو بل حدیث میں کہتا لیلت القدر خاص ٹیم کے اللہ ارچا دعا قبلی او بخنا کئی اللہم انکا عفون تحب العفو فاعف عنا لیکن پا دغا ٹیم کے دا حاسد سڑی دعا من خدای نہ قبل ہے نو زمان زر کے سوچ راجی دا آوانے دے پا خدای تیراز کے دا نعمتون اللہ ورکتے ہوئے ولی پا خدای دے تیراز نمبر 1 دویم تا تا اللہ بے انصاف اخکاری عیاذن للہ دا نعمت خدا دے ولی ورکڑے کہ دا نبی یعنی اللہ تا انصاف نہ دے کرے او بل دریم خبره ذات تا دا خدای نا پویخ کاری اگا مستحق و خدای غلا ورکو تنی تالا ندر کئی تا تا زان مستحق کاری اگا مستحق ندے سمر خطرناک شیش او پس خیدل دا زین محمود زین مضمون بعضو کے خواہ بعضو کے بند لکہ اس تاریخ کلے آواز خدای ورکڑے دے او ناتونا پہ وی بانگ پہ وی تلاوان یارا دادا دے خدای نصیب کی دادنا نئے آدم چلرشی او کدا سے زماوے نو مابم پہ ناتونا وے او تلاوت با میں کاؤ تو اس محخشے دے او کئی او تاریخ کلے آواز ورکڑے دے خدای پاک اپی گانے او سندرے وائی یارا کدا سے آواز زمان وے نو مابم پہ گانا وے او مابو سر چور لکم واو نو دا خشے نشو مضموم شو گئے فخر کے خواہ پا بدو کے بد نو بنا پا حسد ہو دے او اذا حسد چی ظاہر کی ولی دن نہیں نو دتا تاوان دے اخپر زاک سر طالبان ہوتا ویم دا حسدی سڑی دا سزاڑی رہ چڑے اخپلو خوڑا